السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. تمام دوستوں کو ہم اپنے چینل خطبات حق پر خوش آمدید کہتے ہیں. آج ہم آپ کے سامنے بیان لے کر حاضر ہوئے ہیں جس کا موضوع ہے مراد رسول داماد علی. قاری عبدالخالق صاحب علی پوری دامت برکاتہم العالیہ با مقام جامعہ عبداللہ بن مسعود خان پور ضلع رہنگار خان سن 2007. او چلو سنتے ہیں. سبحان اللہ الحمد للہ وکفا والسلام علی سید الرسل وخاتم الانبیاء سبحان اللہ محمد المصطفى وعلى آله المجتبى. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الحكيم والفرقان الكديم ونعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. قال النبي صلى الله عليه وسلم لو كان بعدي نبي لكان عمر. صدق الله مولانا العظيم وصدقنا رسوله النبي الصادق الوعد الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. آمنت بالله الحمد لله رب العالمين. میں غازی ہوں خدا کے نام پر گردن کٹا دوں گا نشان کفر بدعت کے زمانے سے مٹا دوں گا. میں دنیا کو پیام دین ربانی سنا دوں گا جہاں سے ظلمت باطل کو یکسر میں مٹا دوں گا. محمد مصطفیٰ کے دین پر فدا ہو کر حیات جاویدوں کا راستہ دکھا دوں گا. قتل ہونا شوق سے قاتل ہمیں منظور ہے دین پر مرنا ہماری قوم کا دستور ہے. کافر ہیں وہ لوگ جو شہداء کے نہیں قائل کافر ہیں وہ لوگ جو شہداء کے نہیں قائل ہم زندہ جاوید کا ماتم نہیں کرتے. درود شریف. صاحب صدر گرامی قدر مفتی اعظم پاکستان مولانا حبیب الرحمن صاحب ذی وقار علماء کرام سامعین عزام میں ہوں رات اتنا خوش کیا اللہ سین جا اوئے تا بے شمار نعمت ہیں لیکن اج میں حضرت مفتی صاحب کو آزاں جو ساری زندگی جو مفتی صاحب
سجدے چ پے رہن تے اللہ دا اے حق ادا نہیں تھیندا جڑا اونے علم دی نعمت تو نوازے. مولانا اسد صاحب بھی کم کر رہے ہیں, اللہ تعالی قبول فرماوے. تریجی نسل کن سلسلہ علماء دا جاری ہے. اج دستار بندی 37 علماء دی تھی ہے, جلے تو عزیز القدر مولانا محمد ارشد صاحب عزیز مجدہ بھی این دستار بندی تو فیض یابن. اللہ ای چشم و چراغ باقی رکھے, ای پھل دے پھل دے باغ کنوں خزاں کنوں بچاوے. رحمانی صاحب تقریر کیتی ہے, انہیں اسلام وچ امن پیش کیتے. میں بھی قائل ہوں, پر امن دے بعد ایک ایجا دور آئے جو اللہ دے نبی کو جلے مدرسہ خسی گڑے ہم بیت اللہ شریف ہو تے نماز پڑھن دی اجازت راہی پیچھے اللہ دے نبی کو آنکھنا پہ اللہ سیاں ایک ایہو جان جوان دے جڑا کافریں کو ایویں لپورے جیویں جٹ خوید کو لپرے دے یکا امان نہ کھڑے دے کو کتے کھلائی بھی کھاؤں کتے کو حقاری نہیں بھی دیئے. میں حیران کیا اسلام امن وہ امن جو ہے سیانے آدھیں میں اوسا کو اصلو باپ باپ نہیں کرے دے اصادو امانے رحمت اللہ العالمین نے دعا منگیے مٹھا. میں ان 45 بندے جنہیں دے چمڑے ادھڑائی بیٹھا, کنہیں جا اکھی کڑھائی بیٹھا, کئی بھا دے انگارے تے جلدے پہنے یکا ایویں دیکھا بیٹھا. کوئی ای جھاتا پٹھ جو 24 لاکھ مربع میل تے تلوار دا گجکار ہوئے ای جھا جو آننے دے دا تے ہون دیری نہ کر ای جو میں کو اذان نی دے ورنے دے. اللہ سی فرمائے مٹھا سویر دی پڑھی نہ نماز, زوہر کو جب بہادر نہ دے وہاں تر رب آکھا چھوڑ دے میں یہ نو مار کے میٹن کی تھی ہے. ٹھیک ہے امن ہے, یک کئی میں امن دے کھنگڑے یعنی کتا جو چھتا تھی ودا ہوئے لکڑ نہ چاہوں پٹے گڑا غازی دا نا گھنو کڑے توڑا کو مر گئے یکے بندے بڑو چوتا کٹھوں کفر دا مقابلہ کروں ساری امریکہ نال جنگ ہے. ایک کتے کو نو جان نی چھٹی بیا کتا دے مکے مدینے تے حملہ کرے نا اجائی اسا امن کھڑے دیکھو نہیں. حضرت علی فرمائے اینٹ کا جواب پتھر سے دیا جاتا ہے. گال سمجھیے وے میرے خیال تو انے درج بیٹھو وہ رول گے الاؤ تو صحیح. سبحان اللہ, میں صرف مفتی صاحب کو سبحان اللہ کہوں گی تو کوئی لڑ گئے. سبحان اللہ, تھکے اوہے بیٹھن جلے جلسے مصروف ان تو ساتھ کھا کھا تے پین تھے پہ وہ دال کرو تو پیچھے میں دال کرا جی تو روح نہ ہوئے تو میں خام خائی میں دال کرا وہ 5 کروڑ آتے مونڈ تے سبحان اللہ یکے آکو. سبحان اللہ, نارا کو ذوق دا لکھا اوپر یہ مجمع ہی ہوئے نارا تکبیر اللہ اکبر نارا ختم نبوت حضرت صحابہ مدارس عربیہ اکابرین علماء دیوبند اکابرین علماء دیوبند امریکہ ان گال کرام ہے علاو سارے یکے غازی یا ایک غازی. اچھا میں پوچھنا جلے غازی دی قبر چو خوشبو اندیے تے غازی دا محمد کے جاؤ سی نیوے بولے دے. 4 دن تک جو مفتی صاحب تہاڈے فرمان دے مطابق غازی دا خون جاری ہے غازی دا محمد مویا ہوئے ہلے دے نیوے پہ زور نال وہ بولو تا چاہا غازی دا محمد روض اتھر آرام فرمائے یا کوئی نہ اچھا بولو. اچھا خون زندہ دا ہو دے موئے ہوئے دا غازی غلام یا آقا ہے غازی غلام محمد آقا ہے جے دے عدم غازی دے یہ کیفیت ہے او دے آلہ محمد دی کیفیت کیا ہوتی
نال اے دیکھنی چاہیے ماشاءاللہ امام الانبیاء حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم بیت اللہ شریف وچ روندے بیٹھے نا میرا اللہ دے دا کھنی میں کلا بیٹھا پنتالی میرا غلام ہے کئی انگارے تے ستے پن کنہیں دے چمڑے کنگھے نال اتریں دے کھڑن کنہیں جا اکھی مبارک نکل جا پن میں محمد دی شاگردیں کو پڑھاون دی اجازت نہیں کتھائی میری ستر سال دی سمیا پئی کت دیئے کتھائی میرے صدیق دے چہرے تے پتھر پہ لگ دن کتھائی اسما بنت ابو بکر دے چہرے تے تماچے پہ وس دن ہون میں نبی دی برداشت کروں کم بار ہوئے ہون جوان دے آوے جو سی انہیں بیمانے جا گردنا لپو رے اچھا بولو اللہ سی فرمائے مٹھا دے دا اللہم عز الاسلام بے عمر بن الخطاب میں جا مگنا بیٹا ہوئے جا جوان دے انگریز کو لکھنا پہ جے ہیک عمر بھی آندت دنیا تے کفر نیس تو نابود ہوگا نیوے پہ بلے دے میرے خیال عبدالخالق دی بات تو کو مزہ نہیں پی لے دیو تازہ پراٹھا کھا دی بیٹھو ہن پڑھو تھا تو کو رونی پیارے دا کیا خیال ہے مزہ اندھا پہ کہ کھندا پہ قرآن جنہیں کو مزہ اندھا پہ ہوئے بولو جنہیں کو کھندا پہ ہونا بولو اچا زور نال بولو بیٹھن ایڈو میٹیں گے مشرقین دی اے جان جوان دیو جیرا نبی کو قتل کر رہے یریدون ایت بیو نور اللہ بے افواہم ویاب اللہ اللہ ایت منور ولو کرہ الکافرون نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا مشرف صاحب غازی نہیں مویا غازی دے بعد کئی غازی پیدا تھے اچھا بولو سب تیار ہے وے یا کہنی وے زور نال بولو مشن کی تے تیار ہے وے کہنی وے جے رے یکے غازی دی خاطر غازی دے مشن تے چوتا کٹ تے تیار ہوئے ہاتھ اٹھاؤ نعرہ تکبیر نہ میری نہ نعرہ زوردار نہیں نعرہ اے جھا مارو امریکہ مڈی چا ونجے محمد دا نظام آ ونجے نعرہ تکبیر سبیلنا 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 اکابرین علماء دیوبند دامی عبداللہ بن مسعود قاری عبدالخالق صاحب علی پوری مفتی صاحب بھونڈن کینٹ جنے دیئے بلی بلوگرے جنے دیئے اچھا بول کتی گلر جنے دیئے مایا مرد جنے جن نیوے بلین دے زور نال مایا مرد جنے جن جنے کربلا دے میدان جھنڈا چاہتی کرو یا عہد دے میدان تے ٹکڑے پہ تھیلے ہوندن علا ہوتے جا سارے بے شک اسلام امن دا نہ ہے پر بے غیرتی دا نہیں اسلام غیرت دا نہ ہے شجاعت دا نہ ہے بہادری دا نہ ہے ایمان دلی دا نہ ہے غزاوت دا نہ ہے جہاد دا نہ ہے شرک دا نہ نہیں بدعت دا نہ نہیں ضلالت دا نہ نہیں ہدایت دا نہ ہے شرافت دا نہ ہے صداقت دا نہ ہے نیوے بولے دے زور نال بولو علا ہوتے جا سارے ذوق نال آکھو سبحان اللہ زور نال آکھڑے اسلام بدھی وی دا نام نہیں اسلام دلیری دا نام ہے آتا ہے طوفان تو آنے دو کشتی کا خدا خدا حافظ ہے لا تہنوا ولا تحزنوا وانتم الاعلون ان كنتم مؤمنین ماشاءاللہ
علی دینی وے سارے سبحان اللہ کو اسلام ہی شہدنا ایڈو 313 ہوگن اوڈو 1000 ہوگن کھاون دے دانے نہ ہوگن پیمر دا پانی نہ ہوگے کھجی جا گٹکی کٹتے جوان کھندے بیٹھے ہوگن ایک ڈنڈے نال اٹھ اٹھ بندے روزہ بیٹھے کھلے دن تے نبی صحیح تنہائی چ عرض کیتے میرے اللہ دہدا کھڑی اسلحہ کہنی بمپ کہنی میزائل کہنی یکے کافر مقابلے کہن میرے غریب کھڑن ہن جے انہیں کو ختم کرنی تے اے مٹ ویسن میرا نا ہی کوئی نہ گنتی تیرے نا ہی کوئی نہ گنتی آواز یہ مٹھا میں اسلحہ پٹھی بیٹھا کیا کھجی دی لکڑ چا بھن ہلے دے وسارے کھجی دی لکڑ بھن تے ٹکڑے تو جگر ہنے کڑے انہیں کو آکھو بھوے دے ونیو جو میں کفر جا گردنا لپور تے خوئی دا گو نہ سٹا میں پورا باکھر چھوڑ دیوا ہے کامیاب 313 ہن یا 1000 ہن اچھا بولو جیلے 17 عورتیں دے خیمے تے قبضہ تھے بی بی خولا اٹھی کریے ہائے مسلمان والے نہ دینی چاہجو جو کفر ساری بے عزتی کرے انہیں کہ بی بی مجبوری ہے اصلے کہنی لڑائی کہنی بی بی ابھی ہتھیار نہیں لڑتے ہو دے ایمان لڑتا ہو دے ایویں جو اٹھن خالد بن ولی جی اللہ دا شیر مفتی ہے موجود ہے او آدن اسا جو آئے سے آؤں تک کیا کروں بی بی خیمے جا لکڑی تروڑ گی جن یکے عورتیں کو جتے نے آؤ جلدی آؤ دیر نہ لاؤ بولے جائے سارے آئے جو ہیں ہزاریں کافریں دی گردن لڑ دی ودی ہائی امریکہ ٹھیک ہے امن دے قائلی ہوں پر کھلا نا مت ای پاسے پیا دیتے پاکستان دو اکھ نٹھو اکھ نہ ہو شاہ کتے آ حیا کر اچھا زور بول نہ مکے مدینے دجال ور سکدے نہ امریکہ کتا ور سکدے زور نہ حال بولو سبحان اللہ کو جیرے خوش بیٹھے اوہے آکھو باقی نہ آکھو حضور صحیح دعا بیٹھے مگدن اللہ حافظ میرا نبی غریب پھٹے پرانے کپڑے مبارکن کبال دے سرانے جوے دے کھانے تڈی دے ٹکانے غریب نبی اللہ سیاں میں کو جوان دے جرا اسلام دا پرچم لہراوے کفر کو مٹاوے ہدایت چمکاوے بدت کو بناوے اللہ کے سارے میں بڑی دیر تک حوصلہ کیتے ہوں اے حوصلہ پسند نہیں کریں دے فرمایا میں پچھے دا پیا میرا مٹھا پیاری کر انہیں جیتی میٹنگ کیتے کوئی ہے جرا نبی کو قتل کرتے گھناوے حضرت عمر بیٹھے نا کہیں کافر دی دید نہیں پئی نصیب ہے تے حضرت عمر تے دید پئی ہے ابو جہل تھی تو ویندی یا سی میں ویندا پر تے کو انعام دیسا چوکھا تے کو وزیر بنے سا اللہ دے عمر انعام دوے نہیں ایک غدار کرے بیا پروردگار کرے ہن تو غدار دا چندی یا پروردگار دا چندی مشرف تائیں انعام کھلنے غدار کنو اسا کھلنے اپنے رب غفار کنو اچھا زور نال بولو تو مٹاونا جان دی اسا دین پھیلاونا جان دوں اسا اسلام چمکاونا جان دوں محمد دے غلاموں زمین دے بدلے چھاتی تے گولیاں بچھا سکدوں محمد دا نظام ختم نہیں سے کر سکدے اچھا زور نال بولو سارے جو غازی غازی کرے وہ غازی بنتے دکھاؤ صرف کپڑے جا مٹیا نہ چاہو چورا نہ کھاؤ خون وہا تے جھنڈا لا تے دکھاؤ اچھا بولو درخواستی رحمت اللہ علیہ دے بقول حلوائی نہ بنو شہدائی بنو ہن جرے شہدائی او ہاتھ اٹھاؤ جرے حلوائی او نہ اٹھاؤ شہدائی ہاتھ اٹھاؤ شہدائی وہ اگر شہدائی ہو تو نعرہ پرے کنو آیا ہوئے ہاں ہن انہیں کو پتہ ہے جو ملہ کی تھی نے دن نعرہ تکبیر شیخ الاسلام حضرت درخواستی وے رول گئے ضروری داڑھی والے تے فرض نہیں منے تو نیکا دی علم دین دی شکل بن سکدن
حاجی مانک بن سکتے ہیں اتھے بولو سارے یہ کوئی ضروری تبھی جو ملنے دا ساتھ ہے چوری تسا کھو باقی کا ملنا کرو اسا جو یکے مر ونو یہ دے کون پڑھے گی اتھے سونر بولو کوئی توانا کوئی مر گئے مویت وہ غازی مولوی ہے تسا جو کوئی گئے تسا جو شاہ والی تھی ونو پہ کئی کمار ہے میں کنے بندہ آ گیا میں بیٹھا مرادن کو شیخ درخواست دی حضرت پانچ آیتیں مجھے سنائیں میں کہ آپ نے پورا قرآن نہیں سنا آپ کو پانچ آیتوں کا شوق ہے جی میں ملتان سے آپ کی محبت کے لیے آیا ہوں لیکن غازی صاحب کی دربار مقدس پہ میں چلا گیا میں کہ غازی صاحب نے تو قرآن کی خاطر جان دی آپ قرآن کو چھوڑ کر کیوں گئے قرآن پڑھ کے بعد جاتے یا تو صحیح بندے بڑھو یکا رو منہ دھو سجرے کیا ڈو کوئی مشن دے بارے سوچو جیڑا مولوی ساڈے نال ہوں دے نال سے جیڑا کائیں نہیں مولوی ہو گئے تے اوندے نال کائیں تھے اے کوئی ضروری ایسا موت آ جی یا کہیں کوئی دانے گھن دوں اسا نہیں سہ بڑھنے اسا ہوں مولوی دے قدمے دی خاک تمن کے تیار ہوں جیڑا حق بولے دے تے جیڑا سنڈا منڈا حلوے کھا تے بہ رہن دے اسا نہیں سہ بڑھنے اونے نال سیدھی گل ہے تسا تکڑے تھی ہو وہ بات دے غازی بنا دے کیویں بنسو پمپ مٹا دے کیویں جلسو صحیح اگو تے کہ اتھائی سٹیج تے اتھائی جامعہ کو بمپ بنے دو اللہ ہی مدرسے کو سلامت رکھے یہ پتہ ہے جتا دو بمپ بنا دے تواری سپاہی نہیں منے دا یہ بندہ منظوری کی تو گھنے ہی حالات ہے سے روزہ جلسہ جو ہے تو آنے سے رول گئے ٹبر دی بھاجی پوری نہیں تھی یکے کو ٹکو رکھنا کمے دے مفتی ابھی کدہی میں پورے پنجاب پہ کوئی جلسہ ای جا نہیں جیڑا سے روزہ ہوئے ٹکو رکھوا من میں مولویوں کو کھندہ نہیں تھے کھوے دا نہیں دیتا تو سا ایمان اللہ کو تو سا کرے کہ مولوی دی خیرات کھا دیئے یہ مولوی جیڑا تو کو ٹکو رکھوا کھوا کھوا تو سا دو غازی بڑھا دے غازی بنا دے یہ سنیا ہوئے نظموں جنہوں نے تچو تا کر سے لو اٹھ باندھ کمر کیوں ڈرتا ہے پھر دیکھ خدا کیا کرتا ہے نعرہ تکبیر المدد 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 رہبرو رہنما ہے میں عرض پہ میں عرض پہ کرے دا یکے جو مرو ہو کوئی مرنے والے ہو کہ مرا وہ کیویں تے مولوی حق نواز صاحب چودا دیا تواڈے جو کوئی نہ لگیا جا اج کوئی ویلے تو اللہ راضی ہو گئی میں انشاءاللہ تواڈے چوڑے جا میں بڑا حیران دی ہاں تقریرا فجر دا میں سن داریا ندیم صاحب دی آلے مانا سی سنیے رحمانی صاحب دے بارے میں بڑا سنے بیٹھا میں تھوڑ میک اٹھڑا پندے بیا اے بس نہیں کرے نا ایک مولوی تقریر کر گیا تے تقریر دی بس کرن دا ڈاؤ کو نہ آوے اٹھ دے گئے بندے اٹھ دے گئے اکھی جلو ٹوڑے سے اکھ کھولے تو سج بھر گیا ایک بندہ بیٹھا باقی آکے تواری مہربانی ہے قرآن تو سنو دا بیٹھا کہ میں حضرت کرسی میں ایک دکھا تر بیٹھا ہوں میں ہوں آپ اٹھ دا ہم جو میں سپیر پاٹ دا پڑ دا ہوں میں کوئی خطیب بنتے تھا مفتی حبیب تر نہیں آیا چلو آج جنہ صحیح تک کال چا کرے سا بھی جیدی سے کلان دیئے وہ تلہ آوے اللہ تو کو خوش رکھے میٹن تھئیے ایڈو کفر دی ایڈو اسلام دی حضرت حمزہ فرمائے دن میں بھتری جے کوئی ہو جا منگ دا کدہی نہیں ڈٹھا اوے تا نبی کو رون دا نان دے خدا کو رون دا نان دے نبی کو جھولی اڈر دا نان دے خدا کو جھولی بھران دا نان دے حلو تجا سارے اوے تا نبی جیاں منگتا کوئی نہیں خدا جیاں داتا کوئی نہیں نسیم سے جلے حضور منگے تے حضرت عمر ٹر پن تے کفر دے دور دا جوانے او ٹکرے او اسلام قبول کی تکڑا عمر کے دے عمر آگے آج میں تا دے نبی کو مٹے نا یا تا دے نبی راسی یا میں راسا ہوں کہ یار ساڈے نبی کو پیچھے مٹاوی پہلے بھرویا سعید تے بھیڑ فاطمہ کلمہ پڑھتی بیٹھی
ایک غابی جا عورتاں نہیں بنیا اللہ دی قسم ہے عورتاں او ہو جان جو تریائی دین دی کلی عورتیں کنوندی آئی کلی بی بی عائشہ دے گھروں تریائی دین دی آئی ہے پورے دے سارے مئی رابعہ بصری کن پوچھے نے رابعہ جتنا نیک او پر نبی نیوے بنیا مئی آدی بنیا نسے نبی جنے تہین سے علیہ دے نیوے پیسارے او بی بی انہیں دا اداواں قرآن انہیں دا نگاہاں قرآن انہیں دا روون قرآن علیہ دے سارے پر او جہاد جرے کریں دہن ایک دفعہ پورے کفر کو شکست پہ مل دی ہے یکے کافریں سوچا انہیں عورتیں اپنے کو آکھیں تو سب کوئی زبیک بڑھو کوئی میک اپ لو کوئی حسن و جمال بڑھو تاکہ مسلمان مرد جو آمن یہ آتے گمراہ تھی ویسن تو کو دیکھا اس شکست کھلتن او تک جہارے گزر گئے مسلمانے کو پرواہ نہ تھی عورتیں کن پوچھونے تو آکو جو پتھے تھے انہیں کہ ایویں اندن جلے سارے سامنے آمن اکھیں دے خود پیدیشی نہ بینن نہ انہیں دی دید بندی ہے نہ سارے تو نگاہ کرتے دیتے ہیں قل المؤمنين يغضوا من ابصارهم قران پڑھا ويحفظوا فروجهم ذلك ازكى لهم ان الله خبير بما يصنعون بل سبحان اللہ تواری مٹھی تھی یہ میں جو کھلدا ویلا تساں جو کھل دے ویلو اللہ دے نیں سارے سبحان اللہ ایویں بھلا وے میاں کدہی کدہی امین دے تے کدہی کدہی گالی ہونن اج تساں میں کو ایک سنتی نے تے شیخ جو حضرت شیخ نے میں کو فون کیتے کہ تو ختم بخاری شریف تھی میں ایمان نال بیٹھا دا میں کو مبارک دتی ہے میں کہ شیخ دا احسان ہے تے کو بخاری دی محفل تے شریف کیتا سبحان اللہ بخاری کو معمولی ہے اور انہیں کو میں مبارک دینا جنہ دے بال فیض یاب تھن تواڈی دولت تواڈا سرمایہ تواڈی گال بات کی کدہی مدرسے دا چندا اگڑے بلا جلسے دے کیتے دے علی دینی وسارے او کیوں مفتی حبیب نہیں کیتا تو کو جان دے تو سا کو حاتم تے دی قبر کو لتا مرے لو تواڈی سخاوت کو سمجھ دے منگو چا تے تیرے واہ واہ بیٹھے کر دے مولا پین دے وے مولا بے ایمان تھی یا یکا نہ مر اللہ یکے دعا نو آخر عشر تے نہ لگ سی زکات تے نہیں لگ سی یہ بال جو پڑھتے پن جب مفتی صاحب نہیں منگیا تھا تو سائیں کدے اے نہیں آکھیا حضرت اج تا 30,000 یا 40 دے دوں یہی بندے دی محنت اللہ قبول فرما آمین اور نظر بد کو بچاوے میں کو اللہ خوشامت ریاکاری کو بچاوے میں حضرت مفتی صاحب کو خوشامت ریاکاری اللہ توفیق بخشے تعمیراتی مولوی دے مقابلے دا بندہ کوئی نہیں اللہ عمر اکبر کر دے کہنا بڑا تے ہن سکو امید تھی دیے موت دا کوئی پتہ کہیں نہیں لیکن مفتی صاحب تے کو مبارک ہے جو اللہ نے رب نفلی والے والے دیا والے جوان پیدا کر دیتے نہیں خدا ہی میری عمر پر کر ہن اے پچھو قبراں ٹھنڈا تھی سن پیا علی دلی وسارے اے جلے جوان تر پن حضرت عمر اڑہی مور تکٹیے بھیر دے دروازے تے ایمت نبی سائی والی سڑک تک دیئے سونا عمر تلوار تیز کیتی اندے کلائی اندے الو سارے اج انتا پہ بچے دانی حضرت حمزہ فرمائے کیا تھی پیا جو پنتا لی اوپر رتبے دے آلی ہوں بولو سارے جے دعا دا سمر پیان دے سارے اکھی تے ٹر دا ہوئے بولو سارے اج میرے بھتریجے دی درخواست کنو معلوم تھی دے اللہ قبول فرما چھوڑیے عمر دعا دا سمر بنتے پیان دے بولے دے ہو کہنے میں سبحانہ دولا کو اے جوان جلے بھین دے دروازے تے پنے بھین گلوکارا نہ آئی فنکارا نہ آئی
بھین خبیصہ غلیظہ نہائی طیبہ طاہرائی منزہ مبرہ متحرائی محققہ مدققائی مواہدہ مجاہدائی ساجدہ زاہدائی حلوت جازارے مبشرہ ہی صحابیہ ہی جہنم حرام ہس جنت قیام ہس اچھا بڑھ کے سارے نبی خیر الانام ہس بی بی ای میں نہ ہی دروازہ مبارک کھڑ کے حیامے والی پوچھ دیئے حال لیو کاؤں نہیں میں امارا میہ دیئے جے ایمان نال آیا کھڑی دروازے کھل لینی جے تو ایمان کنو ہچا کھنی وال جیری ماں دا کھیر تائیں پیتے ہوں ماں دا کھیر مائیں پیتے جے تو خطاب دا پتر رہی میں خطاب دی دھی آرے جگہ سارے تے کو قوت نہ دے میں کو قدرت نہ دے میں بھی وہ خدا نال تعلق رکھنے دیر علم تر کیفا فعل ربک بی اصحاب الفیل کیا ہون وہ خدا کہنی جرا فیلے کو حکیلے کن مرواوے حلو سارے مچھر کن نمرود کن مرواوے حلو چبولو زور رال خلیل کو چکھے چو بچاوے چھوڑی کلے نہیں کوئا خدا کہنی پر تو ساں سوئے کائن سے تو آپ اسا کو دیکھتے مسلمان ہندو تھی ویدن ہندو مسلمان نہیں تھی ویدن وہ لوگ بے ہن جنہیں کو دیکھتے میں اگر ایک سرکاری اعلیٰ عہدیدار کہنے مفتی میں بیٹھا رہ گیا تے جن نے اون جناب کے غازی دی تاریخ دسیے تے پتہ کی تے جو بھی غازی اصل جوان چھکتا غیر دے سامنے نہیں پیا میں کو آدے چاچا جی مگ جی یہ زندگی کے آخری مسلمان ہیں انہوں نے کام کیا ہے جو یہ کر سکتے ہیں ہم سے نہیں ہوتا میں کو اردو اندے یہ تو میں سرے کیا نے سمجھ میں پکائی ہوتا ہوں اردو سرے کی بولے نہ زال نل میں اردو بولے بیا جو کتھائی نہ پکاواں گھر ہو تو پکائی ہو جاؤں بل تسا غلطیاں نہ بیٹھے کڈو یہ تہاڈی مہربانی ہے جو سرے کی پٹی دا میں کو چنے ہوئے اللہ دے نہیں سارے وہ سبحان اللہ کوئے سبحان اللہ وہ پتہ میں کو نہیں لگدا میں تھا مندا تو میں کو زیادہ ان دیو تسا جو سبحان اللہ نہیں وعدے میں دے رول گئے سوتے پن میرے کو پتہ ہے تہاڈی نیندر دا وقت ہے پر میں تہاڈا نوکر تے نہیں جو فجر دا جو مایا تے ٹکر کھواون والے کھواون پن میں پون دا ڈھانڈا تے نہیں آخر میں ٹکر حلال تا کرنے ٹائم تا اپنا بھگتاونے نہ بھگتاواں ہلو سارے جیرے آ تو زیادہ دیر تک قرآن سنا اوہ تو جیرے آ تو زیادہ دیر تک قرآن نا بیلی نارا تو زور نال بار تے اے کوئی تکڑے تھی تے بل اے چند مرنن باقی نہیں مرنے نارا ہاں شب حضرت عمر دروازے کچھ دھکا مارے دروازہ پرے ون پہ بھین قرآن بیٹھی پڑھ دیئے ہوں ویلے قرآن درختیں دے پتے تے لکھیں دہا بکریں دے کھلوں تے لکھیں دہا کھجے دے گوشیں تے لکھیں دہا اللہ بے شمار رحمتہ تیرے محمد دے یاریں تے ہوئن جے قرآن دی ترتیب نہ بنے دے میں اندھے کو گوشے نہ لبے نہ پتے نہ لبے نہ اکھی آلے گول تے چڑ گھنے نہ میں رلدہ تے پندہ مرون نہ بے شمار رحمتہ صحابہ دے قبرے تے ہونی جنہیں یاری جو لئیے قرآن نال ایو جان لکھتے دے گن نہ جماعت اس فرق ہے نہ محمد دی ذات اس فرق ہے نہ کہیں آیات اس فرق ہے نہ حیات اس فرق ہے حلو تجا سارے زور نال سبحان اللہ کو بے شمار رحمتیں دا نزول ہوئے صحابہ دے قبرے دے جو قرآن دے ترتیبہ بڑھے نے جو قرآن لکھ جو متا غلامان مصطفیٰ دے بعد وطبیہ زمان آوے تے قرآن بھول ونجے لوگ ذہن دے کمزور تے کنڈ پیدا تھی ونجن یاران مصطفیٰ نے جیویں قرآن کو اتردہ دیتے اویں قرآن تحریر فرمائے نے علاوہ دے سارے اللہ فرمائے میرا مٹھا میں کو تیرے میرے میں کو تیری ذات تے بھی اعتماد ہے تیری جماعت تے بھی اعتماد ہے
ون آخری قرآن لکھ رہے من تنی جماعت آلے حلو سارے لیکن جلے بی بی بیٹھی ہے وہ لے گوشے تے لکھیں دے پتے تے لکھیں دے پردی بیٹھی ہے تے بھیرا آتے ہاتھ مبارک لامن پہ بی بی ادی لا یمسو الا المتحرور عمر ہاتھ نہ لاویں جیتی ہاتھ پاک نہ کرے بی بی میں دھوتی آیا دھومر نال پاک نہیں تھی دے کلمہ محمد نال پاک تھی دن اللہ دی توحید جیتی نہ آوے یا ایوہ الذین آمنو انما المشرکون نجس اللہ دینی بے سارے مشرک پلیت ہوندن نوح دی بیڑی تے پتر کیوں نہیں چڑھا جانور چڑھ گن جنگلی جانور چڑھ گن ایمان والے ہی پھٹے تے بہ گن اللہ دینی بے سارے لیکن پتر جھولی دا پلیا ہویا نہیں چڑھا کیوں مشرک جو ہا مشرک جانور ہیں کنوں زیادہ پلیتے بیڑی تے نہیں چڑھ سکدا نہ مسلے تے آ سکدے تے نہ کوئی کتا مکے مدینے حملہ کرا سکدے اللہ دے نہیں بیچارے پلیتے کو خدا نہ آون دے سی بولو تے سارے بے شک سارے گناہ زیادہ ہیں پر بیت اللہ تے روضہ اطہر دا محافظ کون ہے زور نال بولو زور نال بولو دور نال بولو کون ہے محافظ کون ہے نگران کون ہے تعاون کرن والا کون ہے بیت اللہ تے روضے اثر والے دی مدد کرن والا اللہ دے سارے تہاڈا متا کون کرن والا ہے کیا تساں چاہندو جو امریکہ ملک وچ آوے یا محمد دا نظام آوے ہن امریکہ دا خیال اے جو میں پاکستان تے حملہ کراں تہاڈی غیرت دا کیا تقاضا ہے کرے ہن ختم نہیں دو گالی غازی چکر ہوئے روتے وے دن پہ مفتی صاحب کوئی مرے نا بندہ بڑا بعد عورتیں ہوئیں جنہیں وینے جا چنیا ہوا سریلا تیرے لکھے دے دی کلم گھنا کس اتھا نسوار دی پوری نہیں مل دی اوڑے کلم کا سر بھی اللہ سلام ایہن شدے سری لے وین کیتے بیٹھے باقی کئی گال نہ چھ مہینے بعد میں تو پتہ کرے سان جو کوئی اسلام آباد ہوں دے بقایا بالے دا پتہ کرنی وے دے حالی تا جیرہ وین دے اندے بھڑے جے کھدن ٹک وری کھا دی اندے بستر ہی اچھا مل دے ولی توڑا وارا ہی اسی جو پتہ کرن وین دو یا کائنا مولانا قائم دین صاحب رحمت اللہ علیہ نیوے مولوی دے نازم اعلیٰ ہن نسیم صاحب میں جو گیوم جناب تو میں پڑھتا ہوں میکو والد صاحب رحمت اللہ فرمایا پوچھا میکو مولانا فرمایا ابا میں نیوے مولوی دے نازم اعلیٰ حالی تک کوئی کہہ نہیں آیا پیچھے قریشی رحمت اللہ علیہ تشریف کے نئے باقی لوگ آ گئے یعنی اون دور دے اندر اون دور دی گالے ہن تاں اللہ معاف فرماوے اسا ایک بے دے گلے کرے نو تو تاں ایک بے دے گلے کرے دو کون سارے نارے ہو تہاڈی مہربانی ہے جو جلسے کو میلہ سمجھتے یا تماشا سمجھتے یا نصیحت سمجھتے آوے دو کہیں بہانے اندھے تا ہو انہیں لوکے دی مہربانی ہے جو اتو کو خیرات کرتے سڑے دن وہ ڈیٹھے میں کل دینی شخص دے جتنا اعلان علماء خطبا صلحا شرف آدھے تھے ایمان اللہ کو بلا یہ سارے آوے تو پانچ پانچ منٹ ملتن بلا بلا اللہ دی مہربانی ہے کل رات یہ جہاں بندہ آ رہی ہے اون تو مڑی بس نہیں کرنی اللہ حیاتی رکھے تھی میں نہ نہیں گندا سید عطا المومن شاہ صاحب گزاری بدل دینو انشاءاللہ وہ بس کرنے دا نہ کہنا گنتی تے اساں جڑا ڈھ دو نا ور تسا ساڈے سلڑے دے ڈال دینی وے اے وے ہوں دے ڈال اٹھن نہ دے سی ہلن نہ دے سی ساری خاطر تے سوم پیو ہے وہ کیا ہے وے نیندر آ گئی رات پانی لے رہی ہاں کل تماخو کہہ رہا گندا رہی ہاں سگریٹ بھی ڈبی گی تو تماشا نہ بنا جلسے کو نصیحت بنا کچھ پلے پا دے بھائی میں عرض پیا کرے نا حضرت عمر جے ویلے بھین کمرے دے کھڑے
خون دے فوارے جاری ہیں بھین قرآن بیٹی پڑھ دیئے تاہا مان اللہ علیک القرآن لتشکا الا تذکرت لمن یخشا قرآن سونا ہے اللہ دے سارے کہ جہاں سونا ہے جو اندھا سٹے تے بیٹھے ہی دے حسن دا تے کوئی جواب نہیں اللہ کرے تیرا میرا خاتمہ ایمان تے قرآن تے نبی دے فرمان تے تیوے آمین آکھو اور اساں پاکستان دے شہری ہے پاکستان ملک مسلمانے دے حاصل ہی واسطے تھے نعرہ کیا ہا پاکستان کا مطلب کیا اچھا بولو پاکستان کا مطلب کیا ہن اوہ نظام چاہندو علی دل میں سارے اساں چاہندو بھی اوہ نظام آوے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پوچھ دن ہیں بی بی اے قرآن کتھو آئے اے جی کتاب میں نہیں سنی نہ پڑھی گئیے نہ کہیں تے اتریے بھئی آدھے عمرہ قرآن خود بلیں دے والدینا کتاب ینتقو بالحق ہادا کتابنا ینتقو علیکم بالحق اِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ ہی کو کائیں اتارے اللہ پٹھے اللہ تسارے اللہ دی کلام ہے زور نہ سبحان اللہ کو کن آمن والا نزل بہ الروح الامین ان دی زبان بے لسان عربی مبین ان دا ذکر انہو لذکر للاولین ان دا کم مبارک و حضل للعالمین اِذِ نَبِی دَنَائِ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اِذِ تَاثِيرِ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ قُلْ يَا أَيُّهَا النَّاسُ قَدْ جَاءَتْكُم مَوْعِظَةٌ مِّن رَّبِّكُمْ وَشِفَاءٌ لِّمَا فِي الصُّدُورِ اِس سینے دے بیمارے دی شفائے کتاب مومن کیتے رحمتے متقی لوکیں کیتے ہدایتے اللہ سارے اے ارائیں دے پتر کو درخواستی بنا دے دیئے اے نئی دے پتر کو اے موجی دے پتر کو کہیں کو مفتی کفیت اللہ بنا دے دیئے کہیں کو حبیب اللہ سیوال اللہ بنا دے دیئے کہیں کو کاری لطف اللہ بنا دے دیئے کہیں کو جلندری بنا دے دیئے کہیں کو عبدالحادی بنا دے دیئے کہیں کو خلیفہ غلام محمد بنا دے دیئے کہیں کو میاں مسعود بنا دے دیئے کہیں کو مفتی حبیب کہیں کو شیخ العزیز حضرت مولانا شفیق الرحمان درخواستی مولانا سیف الرحمان درخواستی اللہ کے سارے اے ایدہ کتاب دا رنگی کو بھی آئے جی رہا آوے نسیم سے بھی دیتے رنگ چڑھ دے وے دا ہوں بندے تے حضرت عمر فرمیدن بی بی مہتہی جللہ اقواری میں کو گھن جلوں پرنسپل کنے جیدی یونیورسٹی قرآن دی سند لیتی وے دیئے دور ہو سی جیرے میرے جوان پہنچ گئے میں گال مقاوان جوان جلے پہنچ گئے اچھا بولے جاتا رہے جوان پہنچ گئے زور بولو جوان پہنچ گئے کہ حضور سین تشریف فرمائن کہ اذان دا وقت تھی گئے کہ اندروں اذان پہ مل دیئے مکان چھتے مارش اللہ دا عروجے کہ فوج دا عروجے اللہ سارے جیرے ویلے انہیں آکھے اذان دیو تے عمرہ دے اے کیا انہیں کہ دیئے ستا مکان چھتے اذان دے دوں عمرہ دے میدان دی شاہ مکان تے نہ پھیلتی اسلامی میدان دے بیت اللہ دی چھت تے اذان دیتی گئی کہے دی بھائی وقت ہویا گال کروں ہاں ہون کال ہے جو ایک طالب میں کی دیا ہے نکاح وہ دوترہ مصر پڑھ دے ہوں دی سور کو نہیں دیکھ رہا ہوں تو اس نے اپنی سخاوت کو دیکھ رہے بلا حضرت مفتی صاحب دعا مقصن میں خوش ہوں میں وقت حضرت مفتی صاحب کو مبارک باز دینا ہوں اساں فخر نہیں تحدیث نعمت دے طور پر ذالک فضل اللہ یوتی ہے میں یہ شاہ مفتی صاحب اللہ دے دین دے شکریہ ادا کرو جو اللہ نے عنایت کی تیئے بے شمار حمد کریم دی جائیں اے جھوک عباد رکھئے نہ تک لکھ رہنے بال جو جہل ہوئے موت دا پتہ کہنی ہوتا یہ رو کیا تھی سی
ہوں یہ خطرہ الحمدللہ کہنی اللہ تواری عمر برکت عطا فرماوے اور بہت دیر تک سایہ برقرار رکھے اللہ قائم دائم رکھے لیکن اللہ بالے کو مزید تواری ہوں دیں تواری نگرانی مولا حضرت شیخ الحدیث دی نگرانی اللہ انہیں کو مزید کم دی توفیق دے وے اللہ کرے جی میں دورہ حدیث دی مبارک چاہتی ہے سے ایمیں تخصص دی مبارک چاہوں اگلے سال انشاء